رد طرفك إذا ما ضاق حالك لمولاك، هو يغيثك وهو يعطيك قصدك ورجواك. رد طرفك إذا ما ضاق حالك لمولاك، هو يغيثك وهو يعطيك قصدك ورجواك. مالك الملك لي بيده تدابير الأفلاك، هو جزيل العطا ساعة وأكرمك وأغناك. لا ترم غير بابه حين تدهمك بلواك، فنه الباب لي دايم تجد فيه سلواك. اقصده دوب في صبحك بهمه وممساك، حاشا انه اذا قد جيت الباب ينساك. هو تولاك في خلقك وأبدع وسواك، هو الذي أسبل إحسانه وفضله ونماك. فاقبض اقبض بحبله في حياتك وأخراك، التجي له بصدق الالتجاه وتقواك. وادعو في ظلمة الديجور واعلن لشكواك، وانكسر وانطرح يعلم بسرك ونجواك. يا جزيل العطاء عبدك على الباب ناداك، ما له إلا أن تجد له بالعطا الجم ورضاك. وابسط ابسط لهذا العبد يا رب أداك، قط ما شط في هذا ولا ذا ولا ذاك. حاشا حاشا ترد من جاك يا رب حاشاك، والصلاة على طه النبي نور الأفلاك، والصحابة وآله عد من طاف ودعاك. رد طرفك إذا ما ضاق حالك لمولاك، والحمد لله رب العالمين.